هي مانجهند لڳ ئي هاڻ حادثو ٿيو آهي وين سان، تقريبن وين جا جيڪي ماڻهو هئا سڀ فوت ٿي چڪا آهن، هڪڙو يا ٻه وڌ ۾ وڌ بچيو آهي. ڪٿان چڙهيا آهيو، ڪير آهيو، گهڻا وين ۾ هو؟ اسان پاڻ اڌ سولنگي آهيون، اڌ ڪلهوڙا آهيون. هڪڙي جڳهه تي ڪم ڪندا هئاسين. اسان ڪنڊياري کان آخري اسٽاپ سڏبو آهي ۽ دالي شهر سڏبو آهي. ڪجهه ماڻهو آخري اسٽاپ کان چڙهياسين، ڪجهه اسان دالي شهر کان چڙهياسين. پاڻ ۾ 17 ڄڻا هڪڙي هنڌ ڪم ڪندا اسان ڪم تي وياسين پئي. وري هن ۾ پئسينجر مليا موري کان ٽي. ڊرائيور چيو ڀلا هي ٻه موري کان ٽي پئسينجر کڻون ٿا. اسان جو ڊرائيور به اختيار اسان جو سڀ ۽ سدائين ايندا ويندا آهيون گڏ. اسان چيو ٺيڪ آهي کڻ ڪو مسئلو نه آهي. ماڻهو ته پورا هئاسين ٻاويهن ماڻهن جي سيٽ هئي. ماڻهو پورا ٿي اسان آياسين وري قاضي احمد ۾ اچي اسان ماني به کاڌي آ. چانهه پيتي آ، ماني پيتي آ، پاڻ ۾ ڊاڙو ٺڪاء ڪيو آ. اتان چانهه وانهه پي دم بم پٽي وري ڊرائيور چيو ته اسان هلندا هلون سنار پاسي هلون ٿورو روڊ خالي هوندو آ. مون کي وري واپسي به ٿيڻو آ. مان چيو صحيح آ اسان جي مهل سان معنيٰ ڊرائيور اسپيڊ تي نه آيو؟ نه اسپيڊ نارمل هئي. پوء هن توهان کي چيو ته مون کي ٽائيم بچائڻو آهي. نه نارمل اسپيڊ ايتري ڪا اسپيڊ تيز نه هئي. مون هن کي چيو سڪون سان ڪو مسئلو نه آهي. اڇا پوء ڇا ٿيو؟ مون کي ائين ٿورو ننڊ جو جهٽڪو آيو. انسان آ هوا لڳي پئي ٿي هلندي گاڏيء ۾ ڪو ننڊ جو جهٽڪو اچي ويو. بس خبر تنهن مهل پئي جنهن مهل ڌماڪو ٿيو. ڌماڪي ٿئي کان پوء مون هيئن ته نظر ڪئي ته بس مون کي ڪا معنيٰ خبر نه مان چيو هي ته سڄو ختم ٿي ويو. مون کي ايترو هوش هيو مان در کي لت هڻي پنهنجو پاڻ کي زور سور ڏئي ڪڍيو جو منهنجون ٽنگون به آزاد هيون هٿ پير آزاد ها منهنجا. تون ڪهڙي سيٽ تي ويٺل هئين؟ مان ڊرائيور جي ڀرسان ئي ويٺو هوس. ڊرائيور پوء ڪٿي فوت ٿيل هو يا ان ٽائيم؟ ڊرائيور ٻائيور سڀ هو بس مون کي اهو ته مان رڳي نڪران ته مان ماڻهو ڏسان نه. جنهن مهل مان در کي لت هڻي نڪتس ٻاهر ته پوء مان ڏٺو ته ماڻهو جيڪو آهي سو سڀ پورا لڳا پيا آهن ڪو ڪيڏي ڪري پيا ڪو ڪيڏي ڪري پيا ڪو ڪيئن لڳو پيا پوء وچ ۾ ٻيا ماڻهو اچي ويا گاڏيون بيهي ويون موٽر وارا به اچي ويا پوليس به اچي وئي ايمبولنس به اچي وئي. اڇا انهي ۾ جيڪي توهان ويو پئي انهي ۾ ڀائر هيا ڪي؟ ڇهه ڀائر آهن هڪڙي گهر جا ٻه ڀائر ٻه ڀائر ٻه ڀائر جنهن ۾ ٻه سولنگي آهن چار ڪلهوڙا آهن. اڇا نالا انهن جا ڇا ڇا آهن؟ ٻه ڀائر آهن احسان ۽ آصف اهي ٻه ڀائر آهن سعيد ۽ الطاف اهي ٻه ڀائر آهن شڪيل پلس وڪيل شڪيل اهي ٻئي ڀائر آهن. اڇا اهي ڪلهوڙا آهن سولنگي آهن؟ اڌ انهي ۾ ٻه سولنگي آهن چار ڪلهوڙا آهن. اڇا ڊرائيور جي گاڏي ڪيئن هلائڻ هئي صحيح هئي؟ ڊرائيور جي گاڏي نارمل هئي ايتري تيز نه هئي. اڇا ٽي جيڪي توهان کنيا آهن مورو مان اهي ڪير هيا مان ليڊيز هئي ڪا انهن ۾؟ انهي ۾ هڪڙو ليڊيز هيو هڪڙو ڇوڪرو هو ڏهن 12 سالن جو جيئن هي ڇوڪرو آهي هن جي عمر هو هڪڙو. ۽ ٻيو همراهه اهو تقريبن 30 35 سال عمر ٿيا هوندن. اڇا هينئر توهان جا گهڻا فوت ٿي چڪا آهن هتي؟ 15 ماڻهو اسان جي ڊيٿ.